زندگی دراز ہووے جناب، بسم اللہ جی، زندہ باد۔ اعوان صاحب، اپݨی ڈیٹ کوئی مقرر کیتی ہے یا کوئی نہ؟ خدمت ملک ممتاز حسین اور تساں یوٹیوب چینل تے پئے وے ممتاز شاہ۔ دو دن بعد۔ میں اس ٹائم لاریب ہوٹل موجود ہاں۔ ٹھیک ہے، لیکن بالکل پچھے سہی۔ جلیل چاند۔ اے پرسوں توں اڳاں تقریباً پنج چھ ݙینہہ تیرے نوکر نوں ٹائم کوئی نہیں، ناراض نہیں ہوݨا۔ زبیر ترک، انیل چاند، کیونکہ میری دو دناں دی نظم بازی ہے۔ پلاسٹک۔ نواں کوٹ چمارہ سردار ناصر خان مگسی دی زیر سرپرستی۔ اور دو دن جناب اٹھاں دی ڈانس۔ بابا جناب، بسم اللہ کرائی۔ Hello, hello. Kashif دا فرمان ہے کہ خونی میچ دا ذکر۔ ساݙے سامݨے بھڑدے جیڑھے سراں دے اخبار نال لڑدے۔ تاں عوام دا کچھ کچ۔ واہ بھائی۔ اس ٹائم رکشے the condition تے۔ جی ملک غلام سرور صاحب، بہت مہربانی جی۔ بھائی شہزاد صاحب، ادھر تشریف لائے ہو۔ سارے نال راہوݨا ہے۔ تاں اعوان صاحب، اے نہیں۔ جی، تہاکوں گراؤنڈ والے پاسے گھن ویسوں، بیٹھے گراؤنڈ دے وچ ہے۔ جی ملک طارق سعید صاحب، بہت مہربانی جناب۔ تاں تہاکوں لائیو میچ ݙکھیسوں۔ بے حد مشکور تے ممنون۔ تے جیڑھے میرے نیو ویور ہن، ݙیکھݨ والے، اگر میرے چینل تے نویں آوے تاں میرے زندگی دراز جناب، ملک غلام قاسم اعوان۔ کریسو، تاں اگر شیئر کریسو ویڈیو، کمنٹس کریسو اور جی، بسم اللہ کرا جناب، پیر بابا سید آل نبی اولاد علی، پیر بابا سید نعیم شاہ صاحب، رئیس صاحب لنگر کوٹ۔ کیا والی بال میچ؟ جی، ملک غلام قاسم اعوان صاحب، بہت مہربانی جناب دی تشریف آوری دے شکر گزار۔ سرکار وفا کھاد ڈیلر۔ کبڈی، کبڈی میلہ، سارے۔ بڑی مہربانی جناب بھائی کامران اعوان صاحب، بسم اللہ جی۔ ملدے ہیں میچ والے پاسے۔ بھائی نعیم بلوا، فاروق بلوا، عامر بلوا۔ میچ کھلاڑی۔ ای بھائی علی حسنین۔ بھائی غلام قاسم اعوان واسطے زوردار تاڑی ہونی چاہیے، زوردار تالیاں۔ اعوان صاحب جشن بہاراں بنا۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ کیا بات ہے، یہ میرا خیال ہے الطاف خان کی پارٹی ہے۔ بھائی الطاف خان۔ ہتھ بلند کر کے جی، نعرہ حیدری۔ واہ جی واہ۔ نواب صاحب، ہݨ جنگ شروع ہوئی۔ چل بھائی، پکا لا بال۔ سردار زبیر خان اس علاقے، ساݙی سرزمین روہتک وچ جناب ہونا پہلی واری انٹر ہوئے، لیکن خان صاحب گیم وکھاوݨی ہے۔ جی، بہت مہربانی جناب نواب سردار احسان اللہ خان کاجو۔ ہاں۔ جی، سردار اظہر عباس، واہ جی واہ۔ زندہ باد بھائی عرفان صاحب۔ بڑی مہربانی جی، بسم اللہ جناب حاجی نجم الحسن خان، مالک امتیاز الیکٹریشن، بہت مہربانی جی۔ جی خان گل خان پٹھان، بھائی بلال شیخ چوٹا، بھائی طاہر خان ڈاڈلا صاحب، بہت مہربانی۔ جتی نہ لائے سی۔ شاباش۔ جتی ہݨ لائی سی، ہݨ لائی سی۔ جی، رضو بامقابلہ چوہدری انیل چاند، بامقام ٹکری، زیر سرپرستی خان زبیر خان شہباز خیل۔ ای تاریخ 17۔ جی، بڑی مہربانی جی، ٹھیک ہے خان صاحب۔ تاراں لا یار، لا۔ بھائی عرفان صاحب، ویری گڈ۔ زبیر ترگ بامقابلہ انیل۔ سردار ہاشم خان، بہت مہربانی جناب، بسم اللہ جی، زندہ باد۔ میرے مولا دے بہت منفرد ذاکر خان مٹھو خان جناب دی آمد جناب، 500 روپے دی حوصلہ افزائی، حوصلہ افزائی دے شکر گزار۔ لنگا صاحب، بسم اللہ۔ واہ جی واہ۔ زندہ باد بھائی نعمت اللہ صاحب، ویری گڈ۔ جی، بسم اللہ جی، حاجی نجم الحسن خان۔ چھا ݙیوں؟ کیا بات ہے جی۔ شائقین حضرات، اگر پسند آئے پروگرام، دوستیاں واسطے زوردار تالیاں۔ ہاں جی خان صاحب، بسم اللہ۔ ہاں، نعمت اللہ صاحب جی، چوہدری انیل جان۔ کیا بات ہے۔ پیر قدیر شاہ صاحب فٹ ہو ڳئے۔ جی سولر صاحب، بسم اللہ جی، زندہ باد۔ بھائی جان، نال آیا۔ جی، ہائے ہائے، اے ہونا، اے ہائے، کیا بات ہے۔ ہݨ، ہݨ، اے ہائے ہائے، ہائے ہائے ہائے۔ نواب صاحب، ہاں، چوہدری صاحب، چوہدری صاحب جی آئے، نواب سعد اللہ تاجو جی، چوہدری انیل واسطے زوردار تالیاں۔ سردار ہاشم خان، اے وی اپݨی فیلڈ دے بڑے شہزادے جی۔ ہاں سر، اے وی اپݨی فیلڈ دے بڑے، نہیں جی نہیں، ہو ڳئے۔ مہربانی۔ بے حد مشکور تے ممنون جی، چوہدری واسطے زوردار تالیاں۔ زبیر خان، اے نقطہ کہ وارا ہونا چاہیدا جی۔ لائے۔ جی، بڑی مہربانی جناب، بھائی لائے والے اور کمانو شانی والے، اللہ حامی و ناصر آباد، مہربانی۔ زندہ باد جی۔ بال آؤٹ ہے۔ ہائے، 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 ہائے۔ اے ہے زبیر۔ اللہ خیر کرے، بلدیات الیکشن ہے، میچ نہیں۔ زندہ باد۔ Very good. Solar صاحب، کوئی خیر ہے۔ سولر صاحب خیر ہے، لازمی ہے۔ ہاشم خان، اللہ ساݙی او روزی بݨائی ہے، جݙ بیڑا کڈھݨ لڳے، ساݙا ریٹ پیا لیندے۔ جی ہاں۔ بسم اللہ۔ کیا بات ہے جی۔ جی خان زبیر خان، اپݨے نوکر، اپݨے بھائی ببلو جناب، سر میݙی حوصلہ افزائی۔ ہاں۔ بسم اللہ عرفان، ہاں عرفان، ہاں 97 فٹ ہو ڳئے۔ پنجاں دے منݨ والے زوردار تالیاں۔ زندہ باد، جی، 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 ہائے، ہائے، ہائے۔ ہائے، نعرہ حیدری۔ کیا بات ہے۔ تیری کیا بات، میں جڑے واقع سامݨے آیا کہ انہاں نوں لمبا ہو بنا۔ ڳالھ ہوئے چلدی بس ویندی، تلوے دا کیویں دا لڳ اتلے نوں بس ویندی۔ زندگی ہوئی ہے سونڈا والا، اس سیالے میرا خیال ہے دھاتی کوئی۔ بسم اللہ کرایا۔ پتہ نہیں تینوں سراݨا کیویں ݙیندن جیڑھا تیل لائی۔ ہائے وہ۔ ہاں، ہݨ کی کراں؟ کیا بات ہے۔ ہاں۔ کیا بات ہے، وے توں ݙیکھے میں شیشہ نپی کھڑیاں۔ جی، بڑی مہربانی، پر پیسے کتنے؟ کتنے، کتنے؟ کتنے ہو ایݙی مہنگائی؟ ہاں، جی، کیا ہے؟ حدیث اڳوں آؤ۔ جی، بسم اللہ جی، پیر غضنفر بادشاہ سے 500 روپے دی حوصلہ افزائی۔ حوصلہ افزائی دے شکر گزار۔ جی ہاں۔ اے بس مٹھو خان، میرے دوست ہن، میں ابھی انہاں نوں قبضے تے نہیں ہوݨا ہے۔ ہائے، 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 ہوݨا۔ کیا بات ہے جی۔ جڑ ڳئی، بچ ڳئی ہے بال۔ صحیح ہے۔ مار کھا۔ Very good. بھائی، اساں سوکھے کھلوتے ہیں، لیکن جیڑھا ککر تے ٻیٹھے، ایندی کیا بات ہے۔ او اللہ یا میرا ویرو، اے ڈاکٹر کرسے دی پلاکر نال۔ زندہ باد۔ ہاشم خان، توں ہی اپݨی فیلڈ دا بادشاہ ہے، لیکن اتے وے۔ آہا۔ پھڑو کافی بھرا، 2 منٹ کھلاواں ݙتے کر۔ ہاں، سردار صاحب، یہی حوصلہ ہی۔ جی، نمبر ݙسو جی۔ جی، 7-3۔ اللہ خیر کرے، بلوچ تے گھوڑ نہ آوݨا۔ واہ جی واہ۔ پتہ نہیں چڑھا کنی۔ ساݙی قوم دا بندہ ککر تے چڑھیا ہئی، ہیلمٹ چاڑھ کے۔ میں پچھے کیوں؟ آکھے یار میں ہک بندہ منہ تے آ پویا۔ ہاں، اے ساݙی نفیس قوم۔ زندہ باد۔ جی، بڑی مہربانی جناب، زندہ باد بھائی فیصل صاحب۔ عمر دراز بھائی جان، اگر پروگرام پسند ہے تو جی زوردار تالیاں۔ نہ، لائی نال ٻیا کوئی نہیں۔ ایندا اڳوں کھڑا ہی کوئی۔ جی حاجی نجم الحسن خان، بہت مہربانی جناب، بسم اللہ جی، زندہ باد۔ امتیاز حسین خان، گل خان پٹھان۔ بھائی بلال شیخ صاحب، بڑی مہربانی۔ خان طاہر خان ڈھانڈلہ۔ زندہ باد۔ ہݨ چودھری آیا، چودھری آیا۔ کوئی بات۔ زندہ باد۔ بسم اللہ۔ کیا بات ہے۔ ہائے ہائے، جی، جی۔ عرفان، کیا بات ہے۔ بھائی نمبر ݙسو جی۔ جی، 5-7، 6-7، کیا بات ہے جی۔ ایہو کہیں کم دا نہیں کھیݙدا کھڑا، کپڑا والا نہیں تاں گیم انہاں دی ݙاڈھی ہے۔ Very good. ہائے، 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 ہائے۔ کیا بات ہے جی، آل واسطے زوردار تالیاں۔ ڈاکٹر صاحب فٹ۔ مہربانی جناب۔ جی، بہت مہربانی جناب خان حماد خان۔ بھائی توقیر، بسم اللہ جی۔ ڈھول صاحب زندہ باد۔ زندگی دراز بھی جناب، بسم اللہ جی، خوش آمدید۔ خان شعیب خان پٹھان۔ بھائی جان، ہک میرا مہمان ہے تو کچھ ٹپݨ ݙیو۔ عبدالستار احمد کی۔ جی، خان صاحب جی۔ جی، ریفری واسطے زوردار تاڑی ہونی چاہیے جی۔ جی، بڑی مہربانی جناب ملک امیر حمزہ اللہ صاحب، انہاں دے لخت جگر۔ 200 روپے دی حوصلہ افزائی، حوصلہ افزائی دے شکر گزار۔ کیا بات ہے بھائی، کافی سعود صاحب زندہ باد۔ جی سرور صاحب۔ ہاں، بھائی خیال خان۔ بھائی نعمت اللہ صاحب قائم ہو گئے۔ ہائے، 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 ہائے۔ بسم اللہ جی۔ جی، بڑی مہربانی جناب ڈاکٹر محمد امتیاز، 200 روپے دی۔ ہائے، ہائے، ہائے۔ خان صاحب ہور آوے، خان زبیر خان، بھائی خان واسطے زوردار تالیاں۔ جی، نواب احسان اللہ تاجو، بے حد مشکور تے ملک غلام قاسم، 500 روپے دی حوصلہ افزائی۔ زندہ باد، خان صاحب ہور آوے آئے۔ بسم اللہ جی۔ آہدا پیو قربان تھیواں۔ جی خان زبیر خان واسطے زوردار تالی ہوݨی چاہیدی ہے، زوردار تالیاں۔ زندہ باد۔ خان صاحب، اے ساݙی طرفوں۔ خان صاحب، زبیر خان، اے نہیں، اے تسی ساݙے بھرا ہو، مہمان ہو، قابل احترام ہو، میری طرفوں۔ اچھا میرا دل ہے نا، میں ݙیندا ہوں کھلاڑیاں نوں، توں میرا وݙا بھرا ہے۔ ہاں، اے ہݨ شاہ جیوݨے والا توں کنڈ تھپائی۔ بسم اللہ کرائیں۔ بھائی ڈاکٹر حماد ہے، مرکز ناراض نہیں ہوݨا، گپ شپ تابعدار ہے، غلام ہے۔ بھائی نے مجھے کجھ نہیں کیتا۔ بسم اللہ، اپݨا خیال کریں۔ جی ککر والے، ساݙی مووی ہوݨی چاہیدی ہے۔ بسم اللہ۔ بھائی عبدالستار الگ صاحب اڳے تشریف لے آؤ۔ ہاں، ہاں، ہاں۔ جی خان نذیر خان بلوچ۔ بلوچ صاحب ٹرک تے پڑے تھے میچ، بڑی ڳل ہے۔ ہاں، ہاں، ہاں۔ اللہ کرے ٹرک دا گیئر نہ لڳا کھڑوتا ہووے، نہیں تاں اخبار بھری پئی ہوسی۔ نہ جیو تے نہ ایکسپریس، جتھوں کھول روہتک میں میچ ہوا اور جاں بحق ہو گئے۔ بھائی فہیم صاحب، 500 روپے دی حوصلہ افزائی، حوصلہ افزائی دے شکر گزار۔ ہاں، زبیر پرلے کنا کھڑے جھلے دے۔ زبیر خان، ہاں، کیا بات، زندہ باد۔ کیا بات ہے۔ بسم اللہ، وݙے والا آواں بھرا۔ انہاں دا خیال کرے، ساݙی خیر ہے۔ مٹھو خان کرݨی پوندی۔ بسم اللہ کرائیں، تیں تاں پتہ جیڑھا میں آڑھتی ہاں۔ سردار ہاشم خان۔ بسم اللہ، بسم اللہ۔ بسم اللہ۔ بسم اللہ جی، زندہ باد۔ جی نواب احسان اللہ۔ کیا بات ہے۔ جی سلامت کھیلا واسطے جی زوردار تاڑی ہونی چاہیے، زوردار تالیاں۔ واہ جی واہ۔ بڑی مہربانی جناب ڈاکٹر امتیاز۔ جی 9-11۔ بسم اللہ، ہاں، ملک قاسم امان صاحب زندہ باد۔ ملک ظہیر۔ بڑا رش پئے سرکار۔ جی بڑی مہربانی جناب خان زبیر خان۔ بھائی یاسر خان کمر پشانی واسطے زوردار تالیاں۔ بندے مردے۔ او کے مار ڳیا نے؟ کے مار ڳیا نے؟ یہ تاں نہیں لڳ ڳیا۔ بسم اللہ کرائیں بھائی۔ جݙاں غدر وچ پہلے پہلے جنگ لڳی ہے، ایندے یار مخلوق ہے۔ اتنے سکا سی۔ اس ویلے ہوندے ٹرک کر کیڑھے ویگو ڈالے ہوندے ہن۔ ککر تے رش ݙے۔ بلوچ تے ٹکٹ والا میچ سی۔ جی، بسم اللہ جی، ملک احسان اللہ نواب خان صاحب، 1000 روپے دی حوصلہ افزائی۔ چوہدری صاحب، چوہدری صاحب، بھائی عدیل، کم یار۔ جی، او ٹرک ویندا پیا وے۔ جی، چوہدری عدیل خان واسطے زوردار تالیاں۔ نعرہ حیدری۔ چوہدری صاحب، زندہ باد۔ واہ واہ۔ ٹر پئی میرے دا بلا۔ ہائے۔ اللہ ڄاݨے کت بریک ہوئے لیندے ہاشم خان۔ نصر دا بادشاہ ذاکر۔ بسم اللہ۔ ساݙی قوم ہویا تاں بھاری اطلاع ݙے چھوڑی ہونی، ٹرک دا گیئر لڳ ڳیا ہی نہیں۔ ہائے۔ ہائے۔ زندہ باد۔ بسم اللہ، عرفان جوڑ باز۔ چنڳا سوہݨا میچ میں ݙکھایا سوہݨا۔ ہر پاسے ہکلا بھڄدا کھڑے۔ بال چودھری انیل تے زبیر بھریندن، پر ٻڈھڑا سرکی بھریندے۔ جڑ ڳئی چاند۔ اے عرفان بھائی، تالیاں، تالیاں۔ ہاں جی، زبیر آیا، زبیر آیا۔ کیا بات ہے۔ خان صاحب ہور آؤ، زبیر خان ادھر آؤ۔ بھائی جان ہور آؤ۔ شوقین حضرات، اگر پروگرام پسند ہے، زوردار تالیاں۔ ہاشم خان بسم اللہ کرائی، مرضی والے۔ سردار صاحب، اللہ پاک تیرے بچڑے نوں جنت وچ اعلیٰ مقام عطا کرے۔ بے حد مشکور تے ممنون۔ سردار زبیر خان، بھائی زبیر، ملک احسان والے کانجو صاحب کول اپݨا انعام وصول کرو۔ اے او کانجو ہے، توں ساری رات بالاں مار کھڑوتا ہے، تینوں پیسے ݙیسی، مینوں ݙیسی۔ ہاں۔ بسم اللہ۔ پر او چھوہر آہدے زبیر کوں آکھ بال مار، متاں کہ کجھ بھئی کھڑا مرے نے۔ بسم اللہ کرائی۔ زبیر خان، اے میرا علاقہ ہی، اتھوں دا میں بڑا بیسٹ اناؤنسر ہاں، نعمت اللہ۔ ہاں، اللہ خوش رکھے بھائی۔ بسم اللہ، سندھی ٹوپی والا ٹھیک ہے۔ اللہ خوش رکھے۔ بابا، ایلے خان بعد انہاں نوں رکھو پیا۔ جی خان سیان خان، بہت مہربانی سرمن خیل۔ جی بھائی یاسر عباس موٹا۔ قدیر شاہ صاحب، کیا بات ہے۔ ہاں، واہ، واہ، سید واہ۔ بھائی نعمت اللہ صاحب زندہ باد، پیر قدیر شاہ صاحب، یہ ہتھ ہوئے۔ بسم اللہ، زندہ باد۔ جلا دے ودن۔ او جو فل بھرا کھڑا ہے۔ ہاں۔ جا کونی نے۔ بہرحال میچ لوگ ݙیکھݨ ودے جیویں ٹرک والا ݙٹھا ہے نا۔ نعرہ حیدری۔ پیر غضنفر شاہ صاحب، ڳلاں بݨ ڳئی ہے نی۔ بھائی یاسر نوتک صاحب، لنگاہ صاحب، پوری توجہ۔ ہاں۔ زندہ باد۔ خان ہاشم خان، تیرے پتر دی نذر ہک ݙوہڑا، پوری توجہ نال سݨݨے۔ بھئی چنڳے سڄݨ ہوون تاں مکدے ای کجھ نہیں، جے کول ایمان تاں ہووے۔ کم کوئی نہیں سنگت دی واہی ورگا، مشتاق فیاض جے ہووے۔ خان صاحب بھاویں راج دھموڑ دا رہݨا رہے، توڑی تک مکران تاں ہووے۔ مر ڳیا وی قبر تے رش رہندا ہے، بندہ کجھ انسان تاں ہووے۔ اللہ پاک حاجی ناصر عباس نوتک نوں مکمل صحت ݙیوے۔ بے حد مشکور تے ممنون۔ سودا والا توں کیوں ݙیندا ہیں؟ میں نہیں پھرا ہے، میں کوئی لکھ خرچہ کراؤں؟ اس توں بغیر میں کہیں لوڑ دا۔ جیلے میں آیا تو لکا بیٹھا ہے۔ ہاں، ہݨ چودھری او ٹرین فٹ کر۔ اللہ دی قسم ہے، انیل صاحب تے زبیر جتنی خان صاحب میݙی گیم ہویا، میں باپے نال اردو دی ڳالھ کراں۔ Come here, darling, Ghulam Qamar. Yes, no, come to. ہاں۔ بسم اللہ جی۔ ہاں۔ ہائے، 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 ہائے۔ کیا بات ہے۔ لنگاہ صاحب مرضی والے ہو، سردار ہاشم خان۔ ݙیندا پئے، ݙیندا پئے۔ نہیں، نہیں ݙیندا پئے۔ خان صاحب، کتنے، کتنے؟ نہیں، میز والے نا۔ خان صاحب، میز والے نہیں۔ او ہاں، اتھاؤں جو ہی کرے نے، میں ویل اکاوݨی ہے۔ او رنے بس۔ یا پھر اے ہولے ہولے ٹریندے آؤ۔ اللہ کریسی کوئی سخی بیٹھا ہوسی، جیب وچ چپے۔ ہاں، ہاں، جی ہاں۔ جی، 12، 12 آل واسطے زوردار تالیاں۔ 12 دے منݨ والے نعرے نال دی نال ہوݨا چاہیے۔ جواب گھن آؤ میݙا ویر ہݨ۔ اللہ زندگی کرے۔ ہاں جی، سردار مرید ہاشم خان، 500 ݙتس بقایا 500 ہݨے آ ویسی۔ جی، 1000 روپے دی حوصلہ افزائی۔ جی، بڑی مہربانی جناب آصف نور خان، خان صفدر خان بلوچ۔ بھائی اللہ نواز صاحب، بہت مہربانی جناب، نواب احسان اللہ کاجو۔ جی، 14 12 واسطے تالیاں۔ ہاں، بھائی کفی سعود صاحب جشن بہاراں بنا ݙتی۔ کیا بات ہے۔ اوئے، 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 آئے قدیر۔ اے، جی چاند آیا۔ ریفری واسطے زوردار تالیاں۔ بسم اللہ۔ بھائی محمد اقبال صاحب، فریش موڈ۔ جی، لڑائی بھوٹا والے، اللہ پاک تہاݙی عمر دراز کرے، خان خیال خان، خان الطاف خان۔ ہلا میکوں۔ جی، بسم اللہ جی، غلام قاسم۔ توں تاں میکوں نہ چھیک۔ خیال خان۔ ہݨ نہیں مستی۔ لڑائی والے سامݨے ٻیٹھے ہیں۔ میں کرسیاں توں۔ سائیں زندگی دراز۔ قمر نشانی والے ہو۔ بسم اللہ جی۔ 500 روپے دی حوصلہ افزائی۔ چوہدری صاحب جی آئے۔ ملک احسان اللہ کاجو۔ کاجو صاحب، کیا بات ہے۔ بھائی کاجو صاحب، آج تاں میرا خیال ہے نکی نوٹاں دی بھری ودے ہو۔ بسم اللہ کرائی، زندہ باد۔ ہر سے مہربانی۔ چاچے ککڑ والے نوں جگہ ݙیو۔ بھائی یار، ٻہہ ونڄو، تارا نہ کڈھو۔ جی بھائی کاشف خان ٹھیکیدار۔ راولپنڈی والے۔ بسم اللہ۔ زندہ باد بھائی، ٹرک والے والے جا کر کے ڳئے۔ بڑی مہربانی جناب بھائی آصف قمر مشانی۔ قمر مشانی والا واسطے جی زوردار تالی ہونی چاہیے، زوردار تالیاں۔ جی پندرہال واسطے زوردار تالیاں۔ بھائی آصف صاحب، بڑی مہربانی۔ راولپنڈی والے، اللہ حامی و ناصر۔ بھائی مجاہد سعود صاحب، بہت مہربانی جناب۔ سعود صاحب زندہ باد۔ زندہ باد۔ ہاں، ہاں، نعمت اللہ ہے، عرفان، ہاں۔ جی، علی مرانی۔ کیا بات۔ اے، چوہدری صاحب، بسم اللہ۔ خان صاحب زندہ باد۔ جی، سردار قیصر خان، عامر جاوید۔ جی، کیا بات ہے جی، نمبر 5 پوزیشن۔ 16-15۔ خان ہاشم خان ہک میچ لطیفے دی روزانہ فرمائش کریندے۔ لطیفے تاں میں ڈھیر ہن، لیکن دلچسپ میچ ہے، میچ کھݙاوݨا ہے۔ تے او جناب ہݨ کوئی نہیں، او تے بار بار میرے دوستاں دے میسج پئے آندے، بھئی لطیفہ او سݨا۔ او ہے ساݙی اپݨی قوم دی، بھاڳیں بھری قوم۔ ساݙے ہک میراثی چا بݨایا چڑیا گھر۔ خان صاحب سݨدے پئے ہو؟ چڑیا گھر تے ٹکٹ لا ݙتی او 100 روپیہ۔ اندر کوئی نہیں ویندا۔ ملتان والا، راولپنڈی والا، پوری توجہ۔ میراثی ڳیا ٻاہر، فرشتہ پچھا، کاجو صاحب، ڳالھ نہیں کہ میں کریندا کھڑے۔ بھائی نذیر سمرانا صاحب، ملک نواب خالد گاجو صاحب تہاݙے یاد کیتا، ملک احسان اللہ۔ جی، اظہر عباس۔ جی، ملک نذیر سمرانا صاحب۔ جی، بسم اللہ۔ ہاں، ہائے، ہائے، ہائے۔ جی، نواب احسان اللہ گاجو صاحب، توجہ۔ ملک نذیر سمرانا صاحب، نواب صاحب یاد کیتا جی، ساݙے کول آؤ۔ ہائے، ہائے، ہائے۔ جی، اے ڈھولی جی، ڈھولی جی، توں بال ڈھاوے، ڈھول مارݨے۔ ہاں۔ کیا بات ہے۔ ہاں، ہائے، ہائے، ہائے۔ ہاں، ہاں جی، خان آیا۔ بسم اللہ۔ خان سیان خان۔ سردار صاحب مہربانی۔ خان صاحب نال والے جناب میرے سلام۔ بھائی الطاف صاحب۔ ہائے، ہائے۔ اے ہونا، ہونا۔ ہائے، ہائے، ہائے۔ اے ہائے۔ اے، واہ جی واہ۔ واہ جی واہ۔ زندہ باد۔ کیڑھا پلیئر؟ بسم اللہ۔ ہائے۔ جی، 19-15۔ کیا بات۔ واہ جی واہ۔ زندہ باد۔ یہ کیا پئے ہو بڑے؟ بسم اللہ کرے، عمر دا جیویں بھٹورا کھاݨ تے ٹکا پیا ہووے۔ واہ جی واہ۔ جی، چنڳی بال مار کے ہݨ کتنا انعام ݙے ہوݨے مٹھو خان۔ او کاٹھا لا زندگی۔ او پیسے وݙے لوک ہن نا، ڈھاندے۔ سارے تاں نہیں ڈٹھے کہو بچڑے مرے۔ او بھائی، یہ کہنا، ہیلو، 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 سائیں ڈکو، او سائیں ڈکو، یہ سریا وچ کی ہے؟ رشک ہے نا؟ رشک۔ کیا بات ہے بھائی، پرلا ڈبہ تے چلایو بھائی جان۔ ٹرک والا خراب کر ڳیا سارے۔ چلو۔ تارا نہ تروڑو۔ اڄ دے ݙینہہ دا واسطہ ہی نہیں ہے۔ جناب اصغر دا جشن نہیں۔ نو تک والے اس ڳل نوں نمبر نہ میں رکھدا۔ بھائی، بھائی، لڳ ڳئی کافی۔ حاصل۔ زندہ باد۔ میݙا ساؤنڈ والا اس لے ویندے جلے بھائی عوام دسے۔ زندہ باد، واہ جی واہ۔ جی چوہدری جی۔ جی 19-18۔ بھائی ثناء اللہ پہوار صاحب۔ ہیلو۔ کیا بات ہے؟ ہاں جی، عرفان بھائی فٹ ہو کے۔ جی خان آیا۔ زندہ باد۔ جی زبیر خان، ویری گڈ۔ بھائی کفی سائیں صاحب، بڑی مہربانی۔ ریفری صاحب، باری کیوں ݙیندو کھلاڑیاں نوں۔ ہاشم خان اڳلے ݙینہہ میں ہک بندے نوں ملݨ ڳیا، میرا دوست آئی، روندا ٻیٹھا آئی، میں آکھیا کیوں روندا ہے؟ کہ یار ساݙی ککڑ مر ڳئی۔ میں آکھیا مرے، میݙی ݙاݙی موئی ہے، میں نہ مویا ہاں۔ کہ یار سچا توں ہی ہے، کوڑا میں ہاں، نہ۔ توں نہیں روندا، تیݙی مرضی، میݙی ککڑ تاں انڈے ݙیندی ہے، تیݙی ݙاݙی کیوں انڈے ݙیندی ہے؟ میں آکھیا بھائی توں سچا ہے۔ ساݙی قوم دے ہک بندے اس نوں روز، اس نوں روز بندے مستنی ݙیون، بجائے لاہور میں ݙٹھا تاں ڄمے ہی نہیں۔ اس آکھیا چلو میں کرایہ ݙیو تے میں ݙیکھاں۔ بھائی توجہ کرݨی ہے۔ اس نوں سنگیاں ساتھیاں کرایہ میرا ݙتے، گݙی تے چڑھ ٻیٹھے۔ گݙی تے چڑھا، انہاں آکھیا بھائی ٹکٹ ݙو، آکھیا میں اڄ ڄماں۔ انہاں لا سٹے۔ ٻئی تے چڑھے، انہاں آکھیا بھائی کرایہ، انہاں آکھیا میں اڄ ڄماں، او لاہور والے آ ڳیا۔ انجے ٻئی دے تے چڑھا، لانگھا چڑھدا ہی، او اڄ ڄمے والا جملہ آہدا ویندا لانگھا۔ شیخوپورے تھاݨے تے ڳئے تے جو بڑا سخت ہئی۔ اس جناب جھانٹی کر گھدی ہے، کٹے ہی سدھا تے وال انجے کر سٹے جیویں ملنے توں مثال لتھا پیا ہووے۔ اس گھر بھڄا سٹے، راتی میراثی گھر والا ہے۔ سویرے ٻالاں ݙٹھے تے اللہ نوں بلاوے تاں آیا 7.5 روپے۔ انہاں ویکھیا بھئی اللہ نوں بلاوے آیا، او تے انہاں آکھیا حال ݙے لاہور جو ڳئے۔ کہ بھائی، او آکھیا بھائی عجیب سسٹم ہے، بندہ ڄمدا گھر ہے، جھانٹ شیخوپورے لڳ ڳئی۔ مٹھو خان، آ توں میں جاسے، گھر وچ جا کے۔ ٻچہ پیروں وی اساں تاں ڈٹے ہیں، تیݙے والاں دی خیر۔ بھائی تھمائیں کس تے بابا؟ LCD چھوٹی ہووی تاں نہیں بات۔ اے میݙا بڑا پیارا ہے۔ بسم اللہ کرے، جتھے ڳئے نوتے کی ملنا ہے، کجھ چاہ میں پلائیے، پچھدے نہیں۔ اور بھائی عبدالستار، اولا، تھوڑا تھوڑا جیہا احساس آوے سی تمہیں، اچھے سمے ٹوپی کول کھڑے۔ آہا، بھائی دی، توں ڳیو تو تیری جائے بݨی ویسی۔ آؤ بھائی، عبدالستار صاحب اڳے آؤ۔ چاچا خوش بیٹھے۔ ڈاکٹر صاحب پھر تو۔ جی، بسم اللہ کرو جی۔ ہائے ہائے۔ ہاں، الطاف خان توجہ۔ جی، بسم اللہ۔ نعرہ بھگتاں والے زندہ باد۔ ہائے ہائے ہائے۔ کیا بات ہے۔ اے زبیر خان آئے۔ اے زندہ باد۔ اے ہائے ہائے ہائے۔ جی، تالیاں، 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 تالیاں۔ ہائے، انیل شاہ گیا۔ اے ہائے۔ بسم اللہ، بھائی یار، زوردار تالیاں۔ اے جی، بسم اللہ۔ واہ جی واہ۔ اے ہائے ہائے۔ اوہا۔ کیا بات ہے۔ بھائی پیر قدیر واسطے زوردار تالیاں۔ بچ ڳئے درما۔ قدیر بچ ڳئے، جے سمے سکوٹر تو کٹھیلا ڈٹھے۔ قدیر اگر ساݙی قوم دے بندے تے نہ ہویا تاں ہݨ تے والد توں تاں مل کے ڳیا ہے۔ یار چنڳا ٻولیندا پیا تاں تاڑی تے مارو چا۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ پر جنہاں دیاں مچھاں ݙیکھی وے ڳالھ اور ٹکڑی چائی ویندا۔ واہ بھائی واہ، واہ، تاں کبھی بے فرمان ہے۔ بھائی زوردار تالیاں۔ او ویندی پئی ہر چیز۔ بسم اللہ، نہیں کرو اپݨا تالیاں دا منہ نہیں ݙٹھا۔ اے رکشہ ہے، پھر تاں کوئی اینکل تے کھلوتے۔ چنڳی سواری ہاشم خان ہی بندہ ویندا تے راہ تے پیو تے منہ دی باہر تے ہوندا ہے۔ بھائی نمبر 1۔ سمجھی صاحب ہو۔ بھائی بسم اللہ۔ ککر والے کھلوتے رہے، بڑا میرے گھر والے کھلوتے۔ ٹھیک کھلوتے۔ بڑا تحمل نال کھلوتے، بلوچ نے گلستان دے ڳئے کھلوتے۔ ہاں۔ بسم اللہ۔ بس سر، مشین تے پہنچ ڳئے۔ ہاں، کیا بات ہے۔ بھائی، اگر پروگرام پسند ہے تو قاسم اعوان، پیر فضل خان اور کافی سو واسطے جیڑھا تاڑی دے بڑے سی، اڳلی ڳالھ آپ سمجھدا۔ ہائے ہائے۔ واہ خان واہ، واہ خان واہ۔ 20، 24، 20۔ بھائی مہربانی کرو، ٹائم آؤٹ نہیں کرنا۔ خان خان، بسم اللہ، سو صاحب زندہ باد، اسلام آباد والے ہو۔ زندگی دا نواب صاحب فٹ ہو گئے۔ جی بسم اللہ زندہ باد۔ جیڑھا چھاں دی عینکاں پائی کھڑوتے، اس موسم وچ بلوچ دے جنگل دی سلوکی خراب تھئی کھڑی ہے۔ بھائی میرا۔ ہائے، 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 ہائے۔ خان زبیر خان، کیا بات ہے۔ اچھا، پرلا توں حال پچھائے جیڑھے او دو تے پیر ڳئے بیٹھے۔ ہاں، بلوچ دے قبضے تے بیٹھے۔ جی۔ واہ جی واہ۔ ڈاکٹر صاحب ہر مشہور تے مغرور۔ بھائی ہمارے صاحب، ہائے، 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 اے، ہائے۔ جی، جی، 16، 16۔ کیا بات ہے۔ چوہدری صاحب، بسم اللہ۔ جی، نعمت اللہ۔ چوہدری آیا۔ ہائے، ہائے، عرفان، کیا بات۔ نعمت اللہ، زندہ باد۔ واہ جی واہ۔ پر وہ علی بیٹا کھیل سکدا ہے، وہ کھیلے گا۔ کیا بات ہے۔ ہاں، ایہ تے سائیں نعمت اللہ صاحب، ایہ ڳالھاں۔ جی، نمبر ݙسو جی۔ جی، 2820۔ جی، بڑی مہربانی جناب ملک جانی شینا۔ بسم اللہ جی، 200 روپے دی حوصلہ افزا ہے۔ سولڑ والے، سولڑ۔ عرفان واسطے زوردار تالیاں۔ اے بھائی ساݙی طرف۔ ہاں بھائی، دا ٹھیلا کٹے سا۔ نہ، اللہ سائیں، رو نہ۔ رو نہ۔ او ڳاڑی چنڳی تھی تاں واپس ݙتی ونڄے۔ جی، بھائی کمال شانی اللہ سے رو۔ میں آہدے ہے بھائی کمی ہوا۔ اے اوکھا کم ہے۔ اے جیڑھا فیڈر ہے، اے بغیر ݙودھ دے تے بڑا اوکھا ہے۔ بھائی وݙا وݙا، ہاں، خیر ہے۔ خیر، خیر ہے۔ تے ساݙا ہوندے ݙاند دا لائی صاحب۔ پراݨا گھن تے نواں ݙے۔ 50 ݙتم دوستی 300 پچھاں۔ ہاشم خان، اللہ زندگی کری، بسم اللہ کرا۔ اشرف خان ٻیٹھے۔ پچھلا ڄݨے چنڳا سوکھا ٻیٹھے، میں کوں آہدے بال کئیں ماری۔ کھڑکار تے خوش ٻیٹھے۔ ہک ڄݨے دے اتلے ݙاند دی نقل ویندی ہے، وسطی تے ٹبر ٹر ویندے۔ میراثیاں دے گھر وڑ ڳیا چور، تے ہر شے پٹول، فلوس، میراثی ساݙے چ ݙیندا ہے۔ ابھردا نہیں چور نال متاں کجھ مار ونڄے۔ چور اے ٹوٹا کے اس نوں کاشر لدی۔ پچھوں بھائی جا کے میراثی آکھے سردار صاحب، میں تاں چپ کر کے پیا ریہاں، تیݙی اپݨی قسمت، ساݙے تے تاں ناراض نہیں۔ اس کنے بھئی تیݙے حوصلے توں قربان۔ بھائی سائیں ٻیٹھا۔ کتھے ڳیا؟ بس تے میں مارا دور دور کھڑا۔ کھلا تے، کھلا واسطے دنیا ہوندی ہے۔ کیا پتہ زندگی دا پتہ نہیں، اڳلے سال اے کوئی نہ ہووے تے میں ہوواں۔ ہاں بھائی۔ ہائے۔ بسم اللہ۔ ہائے، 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 ہائے۔ اے ہو رہا ہے چودھری آیا، زندہ باد۔ بسم اللہ۔ کیا بات ہے خان۔ ہاں، ہو رہا، ہو رہا عرفان۔ جی، خان آیا۔ زندہ باد، بھائی نمبر 1۔ بھائی سونا خوش ٻیٹھے، کدھر جی؟ زندگی ہوئی ہے میرا سونا۔ ہائے۔ اے ہائے، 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 جی سونا جی۔ ہاں۔ اے سونا وچ میں صحیح وچ جا تے دعوت ونڄ کھادی، انہاں ݙتن بٹیری۔ ظفر خیر ہے۔ اس اپݨی پلیٹ بھر گھدی ہے، میں پچھلا پاسا ݙتا۔ جیلے او بالے پیر میں اوہا تلی تے چا ٻیٹھا، میں کیتے ہر۔ انہاں کوں میں کہ کروں، میں کہیں کلے دی میں بھیݨ کوں یار میں جھاڑ چ میں رلے۔ تے او حیاتی ہووے۔ کلاں تے جو ڳئے، میں جو چاچا موئے تے کلاں تے ڳئے، دوبارہ بھاڄی منگی تے یار ݙے ݙے تے ݙے، نہیں تے میں ڈارا مرے۔ وچ توں دعوت ولیمے تے آوے۔ ہݨ میں کوں آکھے بابا مر ونڄی نا۔ جی۔ جی، 3020، قاسم خان، اللہ خیر کریسی۔ خان الطاف خان۔ بسم اللہ۔ قمر مشانی اللہ واسطے زوردار تالیاں۔ سردار الطاف خان، بسم اللہ۔ سو صاحب۔ جی خان، شورم خان پٹھان۔ واہ جی واہ۔ جی، بڑی مہربانی جناب خان الطاف خان قمر مشانی۔ سرور خیل صاحب، بہت مہربانی جناب، 500 روپے دی حوصلہ افزائی۔ حوصلہ افزائی دے شکر گزار۔ اللہ تعالیٰ ہر دے بچڑاں دی زندگی کرے۔ میݙے وݙے پتر دی وی کیا بات ہے۔ میں جیڑھے تے پیسے ݙیوݨے آ، میں ساݙے چ رٹھے جیڑھا آیا کھلوتا ہئی۔ میں آکھیا بچڑا انہاں نوں آپ، اوکوں آپ کوئی بابا کوئی نہیں ہوندا۔ او جمال جیڑھے کول ڳئے کہ السلام علیکم، اس آکھیا بھائی پیو ودی ہو، ابا پیا تے میں کوئی نہ ہوندا۔ جیڑھا اندر وڑا ہے۔ بسم اللہ جی۔ ہائے، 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 جی، جی۔ بھائی صاحب ریڈی، حوصلہ افزائی، حوصلہ افزائی تے شکر گزار بھائی قدیر صاحب، فٹ ہو کے۔ جی خان اظہر خان بلوچ سرگانی، زندہ باد۔ نواب احسان اللہ صاحب، کھاسی ہر کوئی کھٹیا ݙتا نہ، توں اپݨی نیت بتا ݙے۔ جی میاں صاحب۔ شبیر رضا دی گھوڑ اعلان سݨو، ایݙیاں وݙیاں ٹیماں ٹکٹ والے میچ وچ بکھر ویلے پر ہفتہ تھی کے میں کݙے کھڑا پورے عوام ٹکٹ والے میچ۔ اے لڑائی بھاٹا دی خصوصی کاوش اور جناب کفی اور قاسم امان پیر غضنفر شاہ۔ جیڑھا انہاں واسطے تاڑی نہ مریسی، او کنجوسی کریسی، زوردار تالیاں۔ بھائی قاسم صاحب، بسم اللہ، زندہ باد۔ جی چاند جی۔ جی نمبر 1۔ جی 21-30۔ خان خیام خان۔ صحیح، ویری گڈ۔ خان الطاف خان۔ جی الطاف حسین ساقی صاحب آل خربانی۔ بھائی عبدالستار احمد صاحب۔ واہ جی واہ۔ جی خان شورا خان پٹھان۔ 500 روپے دی حوصلہ افزائی، حوصلہ افزائی دے شکر گزار، بہت مہربانی۔ خان الطاف خان، بسم اللہ۔ میرے کی طرح سردار صاحب، کمر مشانی والے ہو، زندہ باد۔ بڑے قرآن دا نام بندوبست ہوندے ٹھیک کرا سی۔ جی خان نذیر خان، 200 روپے دی حوصلہ افزائی۔ جی۔ چلا گیا۔ اے ہائے قدیر۔ خان زبیر خان جو۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے۔ جی بسم اللہ جی۔ خان نذیر خان 200 روپے دی حوصلہ افزائی۔ بہت وپاری ہے بھائی خان نذیر خان۔ بسم اللہ کرائی، چنڳا وپار ہے، تیݙی جی ٻہوں بارشیں آ ونڄن تاں ہتھ باسی تھی۔ ہاں، کیا بات ہے۔ سولر صاحب، سولر صاحب، ادھر نہیں۔ علی برانی صاحب فٹ ہو کے۔ جی، بڑی مہربانی جناب خان حسن خان قمر مشانی، پیر سید غضنفر بادشاہ، بھائی تصور امان۔ بڑی مہربانی جناب، بسم اللہ، ملک غلام قاسم امان۔ بھائی نعیم سفیرہ صاحب۔ بسم اللہ جی، بھائی وسیم سفیرہ ٹھیکیدار، ملک خالد امان۔ زندگی دے نال جناب، بسم اللہ جی، صفدر خان بلوچ۔ جی اللہ نواز پہلوان صاحب۔ زندہ باد۔ کیا بات ہے۔ جی بھائی ثناء اللہ پہلوان صاحب۔ بڑی مہربانی جناب، اللہ دی تمنا ہے۔ سائیں اللہ دتہ صاحب سلام ہویا۔ واہ جی واہ، ہائے ہائے، کیا بات ہے۔ خان آیا۔ ہݨ جی خان زبیر خان فریش بور۔ چوہدری صاحب بسم اللہ۔ کیا بات ہے۔ اے ہݨ، ہائے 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 ہائے۔ بسم اللہ جی، بھائی ہک زوردار تاڑی ہونی چاہیے، ݙوہاں ٹیماں واسطے زوردار تاڑیاں۔ کیا بات ہے جی، واسطہ آفیسر صاحب، بڑی مہربانی۔ کیا بات۔ جی، ملک غلام نبی صاحب، بڑی مہربانی۔ غلام نبی خیر سلام ہویا۔ وقت آخری چار۔ جی سردار قیصر خان گجگڑا۔ ہاں۔ اے، ہائے، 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 ہاں جی۔ کیا بات ہے۔ غلام نبی صاحب، بڑی مہربانی جی، وقت آخری سے۔ بسم اللہ جی۔ زیر سرپرستی جی محمد ناصر خان۔ بڑی مہربانی جی، بسم اللہ۔ جی قمر بشانی، الطاف خان ڈیلر صاحب زندگی دے نال، بھائی سعید بھٹی صاحب اور مہربانی جناب ڈیلر محمد حسنین، غلام نبی صاحب، اللہ علی ناصر۔ ہاں بھائی، یہ ٹائم نہیں ہے۔ جی بڑی مہربانی جناب بھائی خیال کابو صاحب، کابو صاحب زندگی دے نال۔ بھائی شکیل بھٹی صاحب زندگی دے نال، بھائی امتیاز، بھائی ممتاز، بسم اللہ۔ او بھی بیکر صاحب، اللہ حبیب ناصر۔ واہ جی واہ جی، سولر صاحب جی، نمبر پوائنٹ پوزیشن۔ اعوان صاحب نمبر۔ 3127، سمجھی صاحب، بہت مہربانی۔ ای شیر سمجھ۔ ہائے، ہائے، ہائے۔ زبیر خان، عوام بڑی منتظر ہے۔ خان صاحب، نوتک دی سرزمین تے پہلی واری جناب دا چکر ہے، لیکن گیم وکھاؤ۔ جی بہت مہربانی جناب عاصم نور خان بلوچ، نواب احسان اللہ خواجو صاحب۔ زندہ باد۔ انشاءاللہ جی 15/9 چوہدری انیل چاند۔ جی واہ مقابلہ دین پور۔ ہائے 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 ہائے۔ ویری گڈ جی۔ بابا دین پورے ہو۔ 15۔ جی نورنگ ݙسو جی۔ جی 2831۔ زندہ باد۔ جی نعمت اللہ۔ چوہدری انیل خان، کیا بات ہے۔ جی بسم اللہ۔ ہائے، ہائے، ہائے۔ اے۔ جی بسم اللہ جی۔ پیر سائیں، پیر سائیں، ݙوہیں ٹیماں ساݙی آپݨی آن، بڑے تحمل نال۔ جی انیل چاند کسی سو، جناب دی ٹیم اور جناب خان زبیر خان، بھائی قاسم اعوان دی طرفوں، کامران اعوان صاحب سلام ہویا۔ زندہ باد۔ جی نمبر ݙسو جی۔ جی 331۔ جی چوہدری انیل چاند صاحب، بہت مہربانی۔ ہائے، ہائے، ہائے۔ پیر خان صاحب زندہ باد۔ اے ہائے۔ ہݨ، ہائے، ہائے۔ جی ہاں، بسم اللہ جی، زوردار تالیاں۔ کیا بات ہے، ویری گڈ جی۔ جی بسم اللہ جی۔ جی 31 آل واسطے زوردار تالیاں۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ جی بڑی مہربانی جناب خان ناصر خان، جی بھائی محمد ناصر۔ عمر دراز بھی جناب، بسم اللہ جی۔ حاجی خدا بخش خان، حاجی پاسا۔ بسم اللہ جی، زندہ باد ملک امتیاز، ای خان گل خان پٹھان۔ واہ جی واہ۔ ہݨ جی بسم اللہ زندہ، آئے ہائے جی نیٹی جی۔ اے ہائے جی قدیر جی۔ آ پیر واسطے زوردار تالیاں۔ اے ہائے ہائے جی۔ آئے ہائے جی، زوردار تالیاں۔ ہائے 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 ہائے۔ بڑی مہربانی جناب حاجی نظم الحسن خان، ملک امتیاز صاحب ڈھنڈ کی طرف سے جناب، بسم اللہ جی، ملک جانی چھینا۔ کیا بات ہے جی۔ بھائی قدیر صاحب نہیں ہے ساݙی طرفوں، قدیر نہیں۔ اڳے ہی اساں سیداں دی جتی تے صدقہ ودے کھاندے ہیں۔ اے لو۔ اللہ دی قسم۔ اچھا، چلو ٹھیک۔ ہائے، کوئی تھوڑی ڈبل تھی ویسی۔ کیا تھئی؟ جی آکھائی۔ آ تیکوں ݙیساں جی، توں میݙے گھر پرنا ہوئی۔ واہ بھائی واہ۔ قربان تھی میں بلوچ تے نالے پاوݨی۔ جنازہ نہ سݨائے نا، کامران۔ نہیں، ہک جاہ تے میں پروے جنازہ سݨایا، جیڑھے پستول کڈھ گھدے۔ اللہ سݨے۔ ہائے، ہائے۔ جی، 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 ہوڑا، جی۔ جی، بتی کتی۔ بسم اللہ جی، چوہدری انیل خان صاحب، کیا بات ہے۔ زندہ باد۔ ہاں۔ بسم اللہ۔ ہاں، واہ، قدیر شاہ واہ۔ زندہ باد خان آیا۔ واہ، محمد عرفان۔ آئے۔ ہائے ہائے، چوہدری انیل چاند سیڈی آئی ہے ورائٹی آ۔ ساݙی قوم تو ہویا جی میں تاثیر علی لچا کیتی ہے، ہݨ تے کل بڑکا رتا ڳیا ہو ڳیا۔ بس۔ جی، بڑی مہربانی جناب محمد آصف خان، قمر مشانی، پیر بابا حضرت فرمان شاہ بھائی تے سوار مار، بڑے غلام قاسم، بہت مہربانی جی۔ جی، بہت مہربانی جناب، ہاں جی۔ ہاں، پاݨی لیا، ہاں۔ پاݨی لیا، بسم اللہ کرے۔ جی، بہت مہربانی جناب ملک جاوید روانہ۔ جی، جناب احسان اللہ خواجہ صاحب جناب نوں یاد کیتا۔ بڑی مہربانی جی، بسم اللہ، زندہ باد۔ سودا اللہ۔ جی، سردار علمدار صاحب، بہت مہربانی جناب۔ بھائی علمدار صاحب، سلام ہویا، سردار علمدار۔ زندگی ہوئی۔ بھائی علمدار صاحب۔ ہاں۔ ہاں، ویسے قربان۔ جی، بڑی مہربانی جناب بھائی مجاہد صاحب۔ تائی فرمائیڈی حوصلہ افزائی، حوصلہ افزائی دے شکر گزار خان سیان خان۔ ایہو۔ اے ہائے، زندہ باد۔ ہونا قدیر۔ اوئے ہائے، ہائے، ہائے۔ Very good. جی، نمبر دسو جی۔ بھائی شیر سامان صاحب۔ اے 32 34۔ جی، ملک علمدار صاحب، بہت مہربانی۔ کھلے ہیں تے میں اڈے تے نہ رہتا۔ بسم اللہ۔ کتنے؟ ہائے، اے نہ ݙیوݨ والی ڳالھ ہے۔ بسم اللہ، پنج گھن تے اڳلے میچ تے نہ ݙیویں۔ زندہ باد۔ ہݨ بسم اللہ۔ اے کیا بات ہے۔ اے ہاں جی۔ کیا بات۔ خان صاحب خان۔ واہ جی واہ۔ زندہ باد۔ بھائی خان گزار خان واسطے زوردار تالیاں۔ قاسم، انعام صرف کھلاڑیاں نوں ݙے سڳدے کوئی نہ؟ ہیں؟ کوئی نہیں تھیندا۔ ریفری صاحب۔ اچھا چلو۔ 20 منٹ ٻئے پئے، 20 منٹ تک تاں بندہ گاجر ہی نہیں کھا سڳدا۔ جی بڑی مہربانی جناب علمدار صاحب، 200 روپے دی حوصلہ افزائی، حوصلہ افزائی دے شکر گزار۔ واپڈا آفیسر صاحب بڑی مہربانی۔ جی چاچا غلام نبی۔ چوہدری صاحب حیدری۔ بھائی کفی صاحب۔ بسم اللہ جی، نواب احسان اللہ کاجو۔ بڑی مہربانی جی، ویری گڈ۔ کیا بات ہے۔ زندہ باد ڈھولی صاحب۔ پیر غضنفر، اے ڈھولی میرے پر تینوں 100 ݙے ونڄے۔ یقین نہیں ساݙا بھائی نہیں۔ بڑا میں نواب کمپنی، اے میں تینوں ݙسائیں۔ حقیقت والی ڳالھ ہے۔ میں چنڳا ݙیرے دار بندہ ہاویں۔ اے اپݨی تعریف نہیں، ساݙے موضع پورے دے کھلا ݙاڈھی روٹی ݙیندا ہے۔ اس بعد قربان تھی ونڄاں بھائی، شوق ہے لیکن شوق کوئی نہیں۔ زندہ باد۔ تے اے بابے ہی تو ہک بھائی ہے بیٹھے ہوئی ہے۔ حقیقت ہے، کھلا، کھلا، کھلا جماعت کا جو۔ زندہ باد۔ بسم اللہ۔ جی، بھائی اظہر عباس، پنجاب پولیس۔ ہائے۔ ہاں۔ ٹھیک ہے، ریفری واسطے تاڑی دا حق بݨدا۔ کن نال فون تاں لا، میݙے کن نال لوائی تے آپ جیب وچ گھت۔ زندہ باد۔ جی، کل انشاءاللہ بچے دی مسیت، پیر نیاز شاہ بمقابلہ بھائی طارق۔ ہائے، ہائے۔ ہائے، زندہ باد۔ خان صاحب سامݨے آؤ۔ بھائی جان بچے پچھے جناب آؤ۔ اے بھولا چھوہر کوں مرویندے۔ اے بھولا۔ بہت اچھے۔ شاک مار، شاک مار۔ زندہ باد، کیا بات ہے۔ واہ جی واہ۔ جی نعمت اللہ۔ کیا بات ہے جی، چودھری واسطے تالیاں۔ زندہ باد۔ کتنے؟ 35، 33۔ زندہ باد جی، بسم اللہ عرفان۔ آؤ خان مطیع اللہ، بسم اللہ جی۔ خان محمد آصف، قمر بشانی۔ جی، بسم اللہ حاجی نجم الحسن خان۔ بڑی مہربانی جناب بھائی امتیاز حسین، بڑی مہربانی جی الیکٹریشن جی خان گل خان، بھائی بلال شیخ روہتک، خان پیر خان ڈھانڈلہ۔ جی بسم اللہ جی، ویری گڈ۔ ہائے ہائے۔ جی بسم اللہ۔ ہائے ہائے۔ علی برانی صاحب آئے۔ ہائے نیٹی ہائے۔ بسم اللہ نیٹی زندہ باد۔ بڑی مہربانی جی، بسم اللہ جی، ݙو ٹیماں دے درمیان مقابلہ۔ ذاکر فہیم صاحب، بھائی کسی سو خلافات مقابلہ، غلام قاسم امان کلب۔ بڑی مہربانی جی۔ شوقین حضرات، خوشامد نہیں کرݨی، ݙوہاں ٹیماں اور ݙوہاں سرپرستاں واسطے جی زوردار تالیاں۔ بسم اللہ۔ عرفان جی۔ پچھلی ویری بھائی جان 4 تاریخ نوں جیڑھا میچ ہے موسم دی وجہ نالوں۔ آہے۔ جی، چھٹی آل واسطے زوردار تالیاں۔ میچ ݙیہدا بیٹھا، میچ۔ کیا بات ہے۔ سنٹری مرے نہیں ٻدھے نہ ویو۔ 4 بجے دا میچ ہے۔ جی خان آیا۔ زندہ باد۔ آ چاہے آیا۔ زندہ باد۔ ہاں۔ جی خان زبیر خان شباب خیر۔ جی ہاں، جی ہاں، برابر آندے پئے۔ بسم اللہ کرائی۔ اللہ زندگی کری بھائی تیری۔ ݙیکھو بھائی۔ خان الطاف خان فٹو۔ خان فیاض خان۔ واہ جی واہ۔ بھائی میچ پورا تھیسی، باحکم ملک قاسم اعوان۔ اعوان واسطے زوردار تالیاں۔ جی اعوان جی۔ بھائی جان ٹائم آؤٹ نہیں کرݨی، جنہاں پیسے ݙیوݨے من دی ویا، کھلاڑیاں دی خیر ہے۔ فٹو بھائی۔ بڑے عمرائی دی وچ ݙو چار ݙیہاڑے رلے رہے، ایݙی ڳالھ کوئی نہیں، کوئی میں تیں توں سولنگ منگدا۔ واہ جی واہ۔ بسم اللہ جی۔ جی خان صاحب جی۔ بھائی قاسم اعوان صاحب، 4 تاریخ والا جیڑھا ٹورنامنٹ میچ ختم ہویا ہے، لوکاں بڑیاں تقریراں کیتیاں، لیکن اللہ گواہ ہے، سواد آئے۔ ہائے، ہائے، ہائے۔ زندہ باد۔ جی، بڑی مہربانی جناب بھائی مکی اللہ صاحب، پاک آرمی۔ زندگی دراز آئے۔ بے حد مشکور تے ممنون۔ بسم اللہ جی۔ ہائے، ہائے۔ بھائی جان، ہیلو، ہیلو۔ پیارے بھائی، بھائی جان، ادھر آؤ، ادھر آؤ۔ کوئی حکومت دا اعلان تو اللہ معافی ݙے، ٹائم آؤٹ ہے۔ ادھر آ، کھلاڑی دی حوصلہ افزائی نہ ہووے تو کھیݙدے؟ جی، قمر مشانی والے اس کھلاڑی واسطے پوری عوام زوردار تالیاں۔ نہیں، نہیں، رکھو۔ بھائی جان گھنو، گھنو بھائی جان گھنو، گھنو۔ ارے بھائی جان گھنو، گھنو۔ ظفر میرا، اللہ تو 50 ݙیندا پیا، 350۔ جی، بسم اللہ جی۔ عرفان واسطے زوردار تالیاں۔ وݙے والا۔ بھائی، ڈارلنگ، ایکسکیوز می، کم ہیئر۔ جی، آکھو۔ تے میں کیا کہ بھائی، او کیا کیتی کھلوتا؟ اے بسم اللہ کرے۔ اے زندگی ہووی۔ بلوم تے نسے نال بھڑ کے آیا بیٹھے۔ واہ بھائی واہ، میں گھوڑا تاں لیکن بلیک بورڈ آر وہ ہی۔ ہائے ہائے۔ جݙݨ دی اے کرونا آئی ہے تے ہݨ جنہاں بندے ماسک پائی ودن کانی ڈنگے تھی ڳئے۔ فہیم بھرا ہک توں لائی بیٹھے رکھ۔ مولا دے منݨ والے نوں پروڑا نہیں پوندی۔ واہ، واہ، انیل چاند واہ۔ چاند واسطے زوردار تالیاں۔ جی، جی۔ چوہدری صاحب، چوہدری صاحب، چوہدری انیل۔ ہاں، اے والے پر بینک چ ݙتی آ۔ چوہدری انیل چاند واسطے زوردار تالیاں۔ اے کافی کھل ڳیا۔ کافی بعد وچ مینوں ݙیوݨے نہیں، میں تاں سارے اسے کجھ ݙیوݨے۔ ہاں۔ اے جے نہ ہووے جو میں تیݙے منہ اندر ݙیکھاں جیویں کنجر بھیݨ کوں ݙیندا ہے۔ بھئی کݙاں جوان تھیسی۔ قمر شاکر صاحب، ایہا متار دا دھیان کرے، وت کہیں ݙل سٹے۔ انعام بٹ بھائی۔ بھائی جان، اگر میچ دا مزہ آندا پیا تاں انہاں واسطے زوردار تالیاں۔ خان ہاشم خان جا رہے ہو، اللہ پاک خیر و خیریت نال لائے ونڄے۔ لنگا صاحب مہربانی۔ ہاں۔ اے زندہ باد۔ ہاں۔ جی، ملک صاحب، پیر صاحب۔ اے، گڑگڑ، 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 ایتھے رکھ۔ جی، چوہدری انیل چاند صاحب، ویری گڈ، بھائی عرفان، ویری گڈ۔ علی بڑانی صاحب، کوئی بال توں وی کھا چا۔ کیوں؟ علی، پولیس دا بندہ سی کے تے چپ کرݨ والے قربان تھیواں۔ تہاݙے ہتھے آوݨ توں سدت کیڑی نال ہی بندے نوں پورا کر چھڈیندے ہو۔ بھائی ملک صاحب، پیر صاحب، کیا بات ہے جی۔ بھائی نمبر 1۔ سونا والا خوش ٻیٹھے۔ بسم اللہ کرائی۔ اللہ پاک تیری زندگی کرے، میرا مولائی بھرا۔ ہاں، ہاں۔ زندہ باد۔ بھائی قاسم اعوان صاحب، کیا بات ہے۔ بھائی پرلا ڈبہ اور کرو، ہیلو ڈارلنگ، تھوڑا، تھوڑا جی۔ پیارے بھائی، تھوڑا جی اور۔ ٹھیک ہے، ٹھیک، ٹھیک ہے بھائی جی۔ مہربانی جناب، بس سارا رکھیں۔ جی، ملک ثناء اللہ پہاڑ۔ جی، بھائی منیر سلمان صاحب، بڑی مہربانی جناب، نواب احسان اللہ خواجہ صاحب تہاکوں یاد کیتا۔ زندگی دے نال جناب بھائی یاسر لوٹا۔ بہت مہربانی جی خان الطاف خان۔ بے حد مشکور تے ممنون۔ ہائے ہائے۔ ذاکر فہیم، 82 چلا ویندا ہے موٹر سائیکل تے، تے بچے نال ٻال چائی ودا ہے چھی۔ او ہاں۔ چھی ٻال چائی ودا ہے، پولیس والے روکا اس آکھیا یار، ہک ہیلمٹ کر یا 2 سالاں دا وقفہ کر۔ اس آکھیا وقفہ منظور ہے، ہیلمٹ وچ میݙا ہاں سوہݨا تھی۔ انج ویکھ کے کسے نال ڳالھ نہیں کرݨی۔ میں بڑا عزت دار بندہ، میرے پیو اڄ تک کدے کسے نال بدتمیزی نہیں کیتی اور اللہ پاک عزت ݙتی ہے، بھئی میں پوری عوام دا نوکر ہاں۔ کھلاوݨ ہساوݨ والے بندے کوں میں شبینے تے تایا کوئی نہ کھڑا۔ جی، جی، مٹھو خان۔ اے، ہائے، ہائے۔ بسم اللہ جی۔ اے، ہائے۔ کیا بات ہے۔ ہاں۔ ہائے، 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 ہائے۔ بسم اللہ جی۔ اے، پولیس ہے فٹ۔ او، آ چوہدری آیا۔ جی، نیٹی جی۔ ہائے! کیا بات ہے، قدیر شاہ صاحب، بسم اللہ، ویری گڈ۔ 4736۔ زبیر خان 47۔ عدیل جان 36۔ اے بس زندگی ہوئی، 6 پوائنٹ انہاں دے، اے 3 پوائنٹ زیادہ نہیں، اے ڳالھ ہے نا۔ تے اللہ دا ناں اے سرف ایکسل والی ہے، اتوں رومال دھوا چا۔ بسم اللہ۔ کیا بات ہے۔ مولوی صاحب، دوست ہے پیارا، اے جگہ اپݨا ہے۔ اللہ پاک تیری زندگی کرے۔ ٹائم کتنا؟ ٹائم ݙیو سو، ایک منٹ۔ 100 دی کوئی ڳالھ نہیں۔ اے شکر 500 دے نکلا۔ نہیں، نہیں۔ او نہیں، ملنگ۔ گیٹ نہیں آتی ہوئی تے رستے تے بہت۔ او بھائی کتھے ونڄو؟ ٻاہر ونڄو بھائی، ٻاہر ونڄو۔ او بھائی ٻاہر ونڄو۔ بس، مولوی صاحب۔ بس۔ بلو، توں بھائی، بھائی توں ٻاہر ونڄ۔ نہ بھائی نہ۔ ٻاہر ونڄو، ٻاہر ونڄو۔ ہلو بھائی جان، سٹ ڈاؤن۔ سٹ ڈاؤن۔ ہک منٹ، ہک منٹ، خان صاحب، منٹ، بندے بلاوݨ ݙیو۔ بھائی ٻاہر ونڄو۔ ٻاہر ونڄو۔ یار، اساں اتنا سینئر ملوک تے کیسی بیٹھا کرے نے۔ ٻاہر نہیں۔ ٻاہر ونڄو۔ جی۔ ٻاہر ونڄ بھائی پر۔ بس۔ ترائے رنگ ہے، ݙاڑھی دا رتا رنگ ہے، مچھاں دا کالا ہے، تلوں چٹا ملوک دا بے نظیر والا جھنڈا ہے۔ او بھائی، بھائی، بھائی۔ بھائی۔ ٹھیک ہو بھائی؟ اللہ خوش رکھے۔ جی، نمبر ݙسو جی۔ یاسر روہتک صاحب۔ ہاں، نمبر۔ جی، نیتی صاحب، بسم اللہ۔ کاش یار، پراں تھی۔ 3849۔ کیا بات ہے۔ ہاں، چودھری آیا۔ جی، ساؤنڈ آپریٹر بسم اللہ کرائیں، ویری گڈ۔ بخاری ایکو ساؤنڈ۔ ساؤنڈ والا جے گپاں کئی دناں دے زندگی دا نہیں پتہ۔ اللہ پاک خوش رکھی تے اللہ سوکھی روزی ݙیوی۔ ساؤنڈ والا آہدے میں دھاندا روزانہ، میں کہ واسطے کالے صابݨ نال دھاندے۔ بسم اللہ۔ ہمیں نیا اس نوں سروس دیکھتے رہے، نہیں صاف نہیں کیتا۔ ہائے، کیا بات ہے۔ جی، بڑی مہربانی۔ جی، خان زبیر خان۔ کیا